مہربان کہ اینو نا سرحال ءِ ننا کہ اشتاف نا نقصان کہ زو اس نا کہ ارے نقصان کہ اشتاف اور زو اس دا ہڑتوم آتا کہ ارے ہمیشہ نقصان کہ ارے زیادہ نن و نم کہ ارے خنانن، فائدہ دافتا کہ ارے ہچ متنے۔ اشتاف انت اٹ اشتاف؟ اشتاف ہمودے کہ کاریم تیٹی کہ ارے اشتاف۔ کاریم انت کاریم کو؟ ہمو کاریم کو ہرا کہ نما و ننا کہ ارے زند ئنا کہ ارے کاریم کو۔ زند ئنا کاریم کہ ہمودو کہ نن کوشست کینہ کہ زند ٹی کہ ارے آسانی تینا زند ٹی یا ایلو مہربان تا زند ٹی کہ ارے آسانی ودی مرے، گچینو کاریم اس مرے، او کاریم نا کہ ارے ہنینی برجا مرے۔ ولے اشتاف کہ ارے ہمو کاریم ءِ جوانی کن الیپکک، ہمو کاریم ءِ کہ ارے بسنگ کن الیپکک، ہمو کاریم ءِ بسنی آن کہ ارے مست کہ ارے ہمو کاریم نا کہ ارے خواہنداری مریکک، ہمو وجہ نا ہمو کاریم کہ ارے صحیح مفکک، ہمو وخت جوان لگک، لیکن بروکا ساعت آتا کہ ارے او کاریم کہ ارے بھاز بے چس مریکک اور کہ ارے بھاز کہ ارے عجب مریکک۔ مہربان کہ اشتاف نا فیصلہ اس مرے یا اشتاف نا کاریم اس مرے یا اشتاف نا نن پانہ کہ چنا سے نن دین اودے کہ ارے سلیفینہ گیریج سا کہ ارے مستری اس مرے ہیل کے جوانو کہ ارے استاد اس مرے اور استاد ہندا پانہ کہ زو اس کہ ارے دادے کہ ارے ہیل ایتک۔ زو اس نا مراد نن ہندا پانہ تے کہ بس ہفتہ اس اگہ تو اس لگک بس دادے کہ ارے زو اس ہیل ایتے یا کہ ارے اسہ سال اس ٹی کہ ارے زو اس ہیل ایتے۔ دا گڑا ہچ مننگ کننگ کپک انتئے کہ اسہ پورا گاڈی اس نا کہ ارے ہمو ساز و سامان تا کہ ارے پن ہیل کننگ، ہموتا بابت ٹی کاریم کننگ، ہموتا چاہنداری کننگ، اوڑکن کہ ارے تجربہ اس ضرورت تمک، اسہ بھاز بھلو کہ ارے ٹائم اس لگک۔ اگر کس اس خواہک کہ ای اسہ سرسہب ءُ کہ ارے ہمو پڑ ٹی کہ ارے پن اس ودی کیو تو اوڑکن ضروری ہندادے کہ خوڑتی اٹی کہ ارے ہمو کاریم ءِ کہ ارے ہیل کروئی تمک کہ زو اس نا صبر اٹی اوڑتون اوار کہ ارے برداشت اٹی ہیل کروئی تمک، داڑان بیدس مننگ کپک۔ داڑتون اوار نن اینو پگہ کہ ارے خننہ جدید آ دور، پوسکننگ آ دور ءِ، مست ہندا زیادہ نن بنگنہ کہ کس اس اگر ہناکہ گاڈی اس چلیفیکہ سڑک آ ہناکہ تو او کہ ارے سڑک آ ہناکہ ہننگ آ مست کہ ارے او ہیل کریکہ۔ او موٹر سائیکل اس مروسس یا کہ ارے گاڈی اس مروس چنکو بھلو، او ہیل کریکہ، ٹائم تسکہ، وخت تسکہ، گڑا ہناکہ۔ اینو پگہ چنکا چنکا چناکو نک تا کہ ارے ہمو کلچ آ یا بریک آ موٹر سائیکل نا گاڈی نا کہ ارے رسینگپسہ، او کم کہ ارے سڑک آتا پیش تمرہ، او کم کہ ارے چلیفرہ، استاک تا ہندن بھلو مریرہ کہ بھلا بھلا منزل آتا پارہ کہ ارے کارہ۔ وجہ انتے؟ وجہ ہمو اشتاف ءِ۔ بھلا منزل آتا پارہ کارہ، نقصان آک کہ ارے چندی مون مستی بریرہ۔ وجہ واپس ہمودے کہ ارے اشتاف ءِ۔ اشتاف اٹی کہ ارے کروکا کاریم یا کروکا کہ ارے فیصلہ ہم کہ ارے انسان ءِ کہ ارے نقصان ایتک، یا انسان کہ ارے اشتاف اٹی کہ ارے جاگہ سا رشتہ داری اس مریک تو اشتاف اٹ بندغ ای تو گپ کیک کہ نہ بس دا گڑا کہ ارے بس دن مروئی تے بس دن مرے۔ ہمو وخت آ کہ ارے کل کوشست ءِ کیرہ کہ بلکہ اسٹ ضد ئنا زی آ سلوک ءِ، اشتاف آن کاریم ہلنگ ٹی ءِ، بس ہنداٹی کہ ارے خیر ہندا کاریم ءِ کینک۔ ولے انتے کہ کاریم نا ہرا کہ بنیاد ءِ او اشتاف آن مننگ ٹی ءِ، اشتاف نا کاریم ٹی کہ ارے خیر اسو افک، ہمو وخت آ لگک کہ فائدہ ارے، ولے کہ ارے بروکا وخت آتا کہ ارے اشتاف نا نقصان ارے۔ اور داڑتون اوار کہ ارے نن اشتاف ٹی چندی فیصلہ غاتے انت اس کہ کینہ، او وجہ ہندا مریک کہ جاگہ سے کہ ارے کس اس اگر نن ہرن کہ رشتہ داری تے ٹی کہ ارے مری مسنے انت اس کن کہ اوڑے نن اشتاف کرینونک، یعنی کہ ورندی تسونونک، ہیت اس سما فراک بنگونونک، خف تسکان رسینگانے تو نن زو اس کہ ارے اونا ورندی ءِ تسونن، دا سما اف کہ او ہیت ہمو گپ کہ ارے ہموکان رسینگانے یا رسینگتنے، بس نن کہ ارے زو اس کہ ارے اونا جواب ءِ ورندی ءِ تینا کہ نہ، دادے نی پارینس، دادے فلانا چندی گڑاتے مون مستی اتینہ۔ اشتاف ٹی کہ ارے ورندی، اشتاف ٹی کہ ارے پاننگ ہم کہ ارے انسان ءِ کہ ارے نقصان ایتک۔ اور داڑتون اوار نن ہرن کہ اینو پگہ اشتاف نا کہ ارے دنیا سوشل میڈیا جوڑ مسنے، ہر گڑا کہ ارے اشتاف ٹی کہ ارے خننگک، نظر بریکک اور نقصان چندی کہ ارے نظر برہ۔ وجہ انتے کہ اشتاف ءِ، تو اشتاف ءِ تینا زند آن کہ ارے ہمیشہ ہمیشہ کن کہ ارے کشوئی ءِ۔